مکران ءِ روحانی پیشوا شیخ عبدالکریم ءَ میر امام یعقوب بزنجو ءُ ہدامرزی عبدالرحمن دشتی ءِ کہول ءِ نیاما کوہنیں دژمنی ہلاس کنگ ءِ واستہ میر امام یعقوب بزنجو ءِ دیما قرآن پاک ایر کتگ ءُ پی بی 47 مند دشت ءِ نشست ءَ چہ آئی ءِ چک ءِ دستبردار بوگ ءِ لوٹ کتگ۔ اے درگت ءَ میر امام یعقوب بزنجو ءَ نشتگیں مردمانی دیما وتی بچ رحیم امام بزنجو ءَ چہ گچین کاری ءَ دستبرداری ءِ جار جتگ۔ پی بی 47 مند دشت گوکدان ءِ آزات امیدوار میر رحیم امام بزنجو ءَ سیٹ یلہ داتگ۔ اے درگت ءَ میر امام یعقوب بزنجو ءَ گوشتگ کہ ما چہ اے سیٹ شیخ عبدالکریم، اللہ، رسول ءُ قرآن ءِ ہاترا یل داتگ۔ اے درگت ءَ آئی ءَ گوشتگ کہ سیٹ کسانیں چیزے، ما وتی پت ءُ پیرکانی شرپ ءُ عزت ءِ ہاترا وتی چکاں قربان کت کناں۔ دیوان ءَ بنجاہی وزیر زبیدہ جلال، ایم پی اے میر حاجی اکبر آسکانی، میر عبدالرؤف رند ءُ میر غفور ہوت ءُ ایدگہ سریں مردم موجود بوتگ انت۔